کو ڳالھ ہی تے کائنی، میں تاں کݨک تے کرݨ ویندا پیاں سپرے۔ کݨک تے ڳالھ ہی ول توں آہدے نہ بھئی میں گھن آساں۔ ہیں؟ چلو ول گھن آسن۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک وے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ ݙیہدے پئے ہو ٹینکی ساݙی کمر دے پچھوں ہے۔ اے ݙانگ چائی وینے، یعنی کہ لارے سپرے کرینے کݨک دے اتے، کݨک تے یعنی کہ گندم تے سپرے کرینے، کافی ݙینہہ دا پاݨی لڳا ہوئے، لیکن سپرے تے اے کݨک آئی پئی ہے، وچ گند کافی تھیا پئی ہے۔ او میں آکھیا اڄ سپرے کر گھنوں، موسم ݙاڈھا ہمدا ہے بہترین۔ تے اوندے توں بعد سپرے کریسوں تے ول جیڑھا ہے 8 ݙینہاں دا ݙیسوں وقفہ، 8 ݙینہاں بعد ول لیسوں پاݨی۔ ول اوندے توں بعد زبردست حسن شاہ یعنی کہ سپرے چا تے اڳاں ڳیا ٻیٹھے۔ میکوں لڳدا ہے او ڳیا ٻیٹھا، پتہ کرینا میں اوندا۔ اے آ ڳئے ہیں اپݨی کݨک دے وچ، ماشاءاللہ بڑی بہترین سوہݨی تھئی پئی ہے، وتر وی ہے۔ ہاں۔ اچھا، بڑی پیاری کݨک تھئی پئی ہے۔ ماہیں دے وچ کرینے سپرے تے وچ بالکل گند تھیا پئی ہے، ݙیہدے پئے وے رایا وغیرہ اے تھیا پئی ہے، بالکل صاف جے ویلے تھی ویسی۔ اوئے اتھ کتھ ٻہہ رہی ہیں حسن، اڳاں ونڄ نا میرے کول۔ نہیں، اتھے کر ایں چونڈ تے آ ونڄ نا، پاݨی اتھے کر ہی صاف پئے۔ اتھے کر سپرے بݨا گھنوں بھاجا، چاوا۔ چاوا، چاوا، چاوا۔ رائی کوئی تاں بچاوݨا ہے۔ ہاں۔ ٹینکی صحیح رکھ، 2 لار پئے سپرے چاواں، میں سپرے بݨاواں۔ اے اتھ کر، چلو، میں کھلینا ہے۔ پہلے ایندے وچ پوڑیاں گھول گھنوں تے ول اوندے توں بعد ول ایہو کریسوں۔ چل، ہک چا انہاں کوں بوتلاں چوں کڈھ۔ اے سپرے اسیں کھول گھدے، پہلے آپ نا اے پوڑیاں جھلینے پاݨی دے وچ۔ اچھا۔ ٹھیک ہے۔ اے پوڑی ہے۔ اچھا۔ اے وی پوڑی۔ ٹھیک ہے۔ انہاں کوں جھول تے ول اے جیڑھیاں ہیں نا، اے ول بعد وچ پیسوں۔ اے چوڑے پتے واسطے تھی ڳئی۔ اچھا۔ اے یعنی کہ نا دمبی سٹی واسطے تھی ڳئی۔ ہݨ انہاں کوں یعنی کہ کوئی چھری وغیرہ کائنی چاہے؟ پلاس چاہے۔ پلاس نال، پلاس نال کیویں تھیسی یار؟ چلو، گزارا کرینا، لیکن توں کر تاں کم خراب ہے۔ اے دوائی، ہیں؟ اے چلی ڳئی ڈبے دے وچ۔ اچھا، باقی اے آ ڳئی پوڑی۔ آ تیری خیر ہووے۔ اے وی آ ڳئی پوڑی، ہیں؟ اے آ ڳئی۔ ہݨ انہاں پوڑیاں کوں جھولوں تے ول جیڑھا نا ڳالھ بݨسی۔ توں آکھݨ نا، اتھے ݙکھیسیں تاں ڳالھ ہے، اتھے بس۔ ٻیا ݙکھا نا، اڳاں کیمرہ مین، اڳاں۔ اتھے، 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 اتھے۔ اتھاں۔ اچھا، اے۔ اے ٹھیک ہے، ہݨ ایندے پاݨی سٹینے۔ پاݨی سٹ تے ول جیڑھا ہے۔ اچھا، ہݨ ایکوں حل کروں، ہیں۔ تے بݨا بالکل یعنی کہ مکس کر ݙتی ہے۔ جوان پاݨی پیندا پئے، اے ول جیڑھے خالی ڈبیاں شبیاں ہن، اے وچ شاپر وچ پا تے اتھے کے رکھ ݙتے سے، اساں کہ بھا لا ݙیسوں کہ ٻال شال چھوٹے نا لنگھݨ ٹپݨ، او ول چا تے کھیݙدن، زہر بلا ہوئی نا۔ اے دوائی بالکل مکس کر رکھی سے۔ حسن ہݨ پیندا پئے پاݨی کپے دے وچ۔ پا گھنے تے بس ول کرینے، یعنی کہ الحمدللہ سپرے شروع۔ ڈرم دے تلے مٹی شٹی نہ آوے۔ اوکے کر ݙے۔ پائیا تے آ تے سٹ ݙے ٹینکی۔ لڳی دیسی تے ہݨ میں کوں پا ݙے ٹینکی دے وچ۔ ٹینکی چ پا تے ول مرینے ٹینکی کوں سلف۔ ول کرینے سٹارٹ، ول سپرے شروع کرینے۔ خیال نال ٻاہر پاݨی نہ وٹیجے۔ سپرے حالی کوئی نہیں پاتی، ہک گلاس ہی بھر تے سٹے چا گھن۔ ہک گلاس، ہاں ٹھیک ہے۔ چلو ٹھیک ہے، پا ݙے۔ ہݨ پاݨی وچ پا ݙے تے بس ول جیڑھا نا، اللہ خیر کرے ول۔ ٹھیک ہے، ہݨ یعنی کہ پاݨی پا ݙتے، ایکوں پہلے میں سٹارٹ کر گھناں، 2 منٹ سٹارٹ پئی رہے، اوندے توں بعد ول جیڑھا نا۔ کیویں؟ جی۔ اچھا، چلو ٹھیک ہے۔ تھی ڳیا سئیں پاݨی؟ چلو ٹھیک ہے۔ اے ہو ڳئی سٹارٹ۔ ہݨ جیڑھا نا اے لر لاؤں نال ہیندے، اے اتھ ہے۔ ٹھیک ہے۔ کساں، کیویں کساں؟ اتھ کے نال کساں۔ جوان کسیندا تاں پئے، چلو ݙیہداں، یا اگر کسیج ویندی ہے ایندے کولوں تاں۔